تیشو کنا اے اللہ من خواستان مدد غوارو نو پا صورت بقرہ کی تفصیل دا استعانت تے باغا آیت کی چلا کریم فرمائے وَاسْتَعِينُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ وَاسْتَعِينُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ اللہ نو مدد غوارے پا قولو دا صبر سرا او پیتیان دا مانز سرا خا سوشل دریشل سلو رم رب دادے چو صورت فاتحہ کی دا اللہ کریم اسماء حسنا پینز ذکرو اللہ رب العالمین الرحمن الرحیم مالک اللہ رب رحمان رحیم مالک نو پدی صورت کی اللہ توحید بیانی گی پہ زمن دا نفی دا شرک سرا پہ دلائل خمسو چی نفی دا ولد یا نفی دا متبنا نکی گی پہ دلائل خمسو سرا یا چی در دا اے گون از ارزی دا تراوارو ما او گورا شاب تکرش ورطا سی ورطا گورا ایک سو سولا ورطا گورا او ربط انداز بیا لگ ربط بسنگ جوڑا ربط داز جوڑا وار اے سورت فاتحہ کی صفات خمسہ در پروردگار ذکرو نو پا سورت بقرہ کی دلائل پا نفی دا ولد باندے پا نفی دا ولد دا اللہ نا دلائل پا نفی دا نائب دا اللہ نا دلائل پا نفی دا شرک اغم پینزه ذکر کیگی سبحانا بل لو ما فی سماوات کل لو قانتون بدیو السماوات وزا قضا من فرنمائی قلو کن فیکون تیشو گا نا 116 و 117 اسان ربط دی آلتا صفات خمسه ذکر شل اللہ موصوف دے پا دی صفات و سرا اللہ سوک شرک نشتے پا نفی دا نائبانی دا پینزه دلائل دی سبحانا تیشو گنا بلو مات سماوات ازا قضامن یقول کنفا بدی ترتیب سرا پینز دلائل شو دارنگی علماء کرام پا صورت بقرہ کی دلہ صفات خمسہ بیان شلا نا پا صورت بقرہ صورت فاتحہ کی صفات خمسہ در رب بیان شلا نا صورت بقرہ کی مصارف خمسہ در خیرات بیانی گی عبادت تیو رب کوا احسان پا مخلوق دا اللہ کوا یسألونک ماذا ينفقون قل ما انفقتم فللوالدین گورا اغایتو گورا شابا سے تکرشا ارمان دے ارمان دے چی دا قرآن سوری تو یاد بینو دیرا خبوا دے تالیبان تو قرآن یاد دوائی خوا 215 تو گورا اے اس وقت دا سورت فاتحہ کی دلہ صفات خمسہ بیانو دلتا پینز مصارف دا خیرات بیانی گی للوالدین والاقربین والیتاما والمساکین وابن السبیل وما تولی الخیر فین اللہ بی علیم سبحان اللہ پوشو سا ارت صفات خمسہ نو دل تکی مصارف خمسہ دا خیرات بیانی گی الشیخ مرحوم بیو چی سڑی راگی و عالم توی چی ما تا قرآن خیا او قرآن ویسو میں آج گئی وی کم از کم شپاگ میں آج دی وی ماز شپاگ میں آج دی چرت دی وی کم از کم دری میں آج دی وی دری میں افتی ناز خد چرت دی وی کم سے کم وی دری افتی چرت دی وی کم سے کم دری رزی وی دری رزی راز خد چرت دی وی یارا سریا دری گینٹی منشتی وی کم سے کم چی دری منتا وی راش مالا طول قرآن پی یو ملک در تو خیم وی آغا سنگا و عبادت تا اللہ اطاعت تا رسول دا اللہ خدمت تا خلق اللہ ٹھیک شو دا اللہ عبادت کوا دا رسول اطاعت کوا پا مخلوق دا اللہ احسان کوا اب کنا چھے مگا سورت ہوئی چھے دی سورت کی چھے دی امور سلاسہ دا فرم لازاب سے دی احسان کوا شرک و ظلم مکوا شرک و ظلم تکاشنو عبادت تا اللہ کا تابداری دا رسول اللہ کا خدمت تا خلق اللہ کا ادھا خلاصہ شکر الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین پینزش لکنا اوزلت یسن مازا انفقون قل ما انفقتم فالوالدین والاقربین والیتاما والمساکین وابن السبیل عبادت تا اللہ کا احسان پا خلق اللہ کا لیکن مشکات کے جہادی سے اوبدو ربکم واکرمو اخاکم خبر اخلاص دے جو کہنا بل ربط علماء کرام ذکر کی
چ سورت فاتحہ کے بیان د فرق ثلاثہ او ز د دی ربط په دو طریقو ذکر کوما. بیان د فرق ثلاثہ نو په سورت بقر کی د سورت بقری پاول کی تفصیل د فرق ثلاثہ په اعتبار د صفاتو، نو په دویمه پار کی انجام د فرق ثلاثہ په اعتبار د نتیجی، دا به ڈبل ربط شي. سورت فاتحہ کی بیان دا فرق ثلاثہ، منعم علی، مغضوب علی، ضالین. سورت بقرہ ور پسی راوڑا، ولی ذکر دی کہ تفصیل دا فرق ثلاثہ دے پا دو طریقوں سرا. اول تفصیل دا عاداتو دا صفاتو، بیا تفصیل دا انجام. تیشوا دلتو تاوی انعمت علیہم منعم علی، دلتا سوک دی صفات المتقین، دا منامل علی سوک دی متقین، یؤمنون و یقیمون و ما زقن انفقون و یؤمنون و بلاکم یوقنون اولاک الافضل من نتیجہ. تک شوا او بیاور پسیر خلاصے کی رفتے ہیں ان رزین کفرو کے کفار شلو و من ناس من یقول آمننا منافقین. سورت فاتحہ کے ذکر دا فرق سلاسو اجمالاً، بقرہ کی اولا تفصیل پا معرفت صفاتو، نبیا پا آخر کی تفصیل پہ اعتبار دا انجام. اے منعم علی اولائک علیم صلوات من رب ورحمہ اولاکم المحتدون، اور مغضوب او ظالین ذکر شلل سرے ان رضی نیکتن نماز نمال بینات والدہ من بعد ما بینا لناسی فل کتاب اولاک هم اللہ یلم اللائنون. ٹھیک شو کنا آغا بیا دغی ذکر شو چه مغضوب او ظالین سوک دی دا ملونین دی و دی لعنت اللہ دی دا فرشتو دی و الناس اجمعین دی. ٹھیک شو کنا نو تفصیل او شو برب داوملی سیبا چه سورت فاتحہ کی تاسوال کرو اہدن الصراط المستقیم. اللہ اے اللہ منگا پسرات مستقیم باندی روان کا، نو اللہ پاک در توی چلیر ندا ذالک الکتاب لا ریب فیہ، دا کتاب دے چھ بدے کی حس قسم شک نشترے. ذالک الکتاب لا ریب فیہ واقع کتاب دے دن صراط مستقیم، دا صراط مستقیم دے والا قرآن پاک دے. دارنگی صورت فاتحی کی مولی سے و ایاک نعبد کی دعوت توحید چوا اب اختصار سر ذکر وا، سورت بقرہ کی تفصیل دا دعوی دا توحید دے، نفی شرک فی دعا، نفی شرک فی تصرف، تیجو گنا نفی شرک فعلی، نفی شفاعت قاری. سورت بقرہ کی دا ایاک نعبدو دا دی دعوی تفصیل دے. آلتا سوالو اہدنا سرا، دلتا جواب را غزالکا سرا. آلتا فرق سلاسو اجمالن ذکرو، دلتا تفصیل بیان شو. ٹھیک ہے مولانا، الت دعوت توحید اجمالن ہوا اور دلت دعوت توحید تفصیلن بیان شوا. دی اعتبار سے سورت بقرہ راوڑا بعد سورت الفاتحہ، ایسے آسان آسان ربطوں میں ذکر کرا. اکنور مزید ربطوں نہ گورے نزال کتاب لکھے تناسق الدرر فی ربط الآیات والسور، دا اللہ مسیوتی کتاب دے، او اگی تقریباً چه ده 50 نزیاد ربط ندی چه ذکر که نبیا او دا تطولوی منو بس پا دی ربطون با دور درستر شوی پا بیا بلیسو کار خرابی زیمی در توخو تناسق الدرر فی ربط الآیات و سور، او دی دی ربطون ذکر کردی و ناشنا ربطون ذکر کردی خود دی اگی پا ربطون باندی اخذ اغا سره کولی چه حافظ دا قرآن دی. او یا ور تشپشو گیره کی اے آیتون لکی جدا آیت کو کم ذکر دا کم ذکر یا کم ذکر دے ایازان سا اسو کافیس سے قاری سے بکین ہے خیلے وردہ دعوت سورت اس منگ دعوت سورت ذکر کرو دعوت سورت بقاری اگر آسان دا اثبات دا توحید بالبراہین ما صداقت الرسول والکتاب اولن اثبات التوحید تیشو گنا دایو بالبراہین اور
ما صداقت الكتاب والرسول ثانيا وما ذكر بيان الجهاد والانفاق ثالثا ورابعا. عرب اي پختو کی درته ما دعوت صورت بیان د توحید په دلائل عقلیه او سرا سرد اثبات تا رسالت او صداقت تا قرآن نا تشوا ثانیاً اور سرد بیان دا مسلی دا جہاد او دا انفاق نا ثالثاً و رابعاً. اولاً توحید بالدلائل بیا رسالت او بیا جہاد بیا انفاق کیونکہ دا اہم مضامین دی کنا دا مضامین چوی کنا نو دیتا مگر دعوی دعویو دعوی صورت اثبات توحید بالبراہین تیشوا سرد ذکر دا اثبات تا رسالت او صداقت تا قرآن نا او دارنگی بیان دا جہاد والانفاق ثالثا و رابعا اولا توحید ثانیا رسالت خدا رسالت سرب دام وے صداقت تا کتاب اثبات تا قیامت او بیا جہاد او بیا انفاق فی سبیل اللہ دا دی صورت دعوشو او دعوی خو منگت اوی چه دعوی را غصیص تاوی چه کل صورت دا غیر چال چا پیر چکر لگی او دا پی منز کیوی تیشو کنا کل محور لیل کرر تیشو اصلا حل شو اس خلاصه دی صورت بیانو یو دی صورت خلاصه یادولو دی پارا مختصر دا اور یو دی حقینا اخصر دا آیو لغو نگدن چاہ دا مزامین و پیتوار سر دا زکر چی دا سورت البقر چی دیکن دا خو فستات القرآن دنو خیمہ دا تنبو دے او دیس سلور زر احکاماتو بانچی محیط تنو خلاصہ خو دمرا سانا ندا خو زمان دا شیخ خلاصہ یاد کرتا دا اسان در طریم گورت توحید دیکن یو مضمون دا توحید دے یو مضمون دا رسالت دے یو مضمون دا جہاد دے یو مضمون دا سنے انفاق دے جہاد اور انفاق دا یو شعر ہے نمانس اخپل زان دینی اور دنیوی طور سرا منظم کا لا الہ الا اللہ محمد رسول اللہ پا خاطر دشمن سرا جہادو کا بس دا اسانہ ون خلاصہ دا دینی اور دنیوی طور سرا اخپل زان منظم کا لا الہ الا اللہ محمد رسول اللہ پا خاطر دشمن سر جہادو کا اس داغد شیخ طرز پا پختو کے اے سڑیا زان دینی دنیوی طور سرا زان دینی اور دنیوی طور سرا منظم کرا لا الہ الا اللہ محمد رسول اللہ دا توحید و رسالت پا خاطر دشمن سر پا جنگ چا دنیوی او دینی او دنیوی طور سرا منظم شا دا توحید و رسالت پا خاطر دشمن سر پا جنگ شا دا توحید و رسالت تم را گئے جہاد انفاق آئے دینی دنیوی طور سرا منظم شا دا توحید و رسالت پا خاطر دشمن سر پا جنگ شا پوچھ لے کہنا او ما سر پا سنگ شا مضامین پہ اعتبار سرا آسان خلاصہ دارا چونکہ حضرت شیخ مرحوم بوی چې دا صورت په دو مضامین دے اگر دیر لنڈا دا اگر لنڈا دا تا نہیں اگدا گو نہیں اسے القرآن پہ تر درتا اے گورا صورت بقرا پسلور قسمون بان مشتمل دا حصے مو سلور قسم بان مشتمل دا قسم اول قل من کان عدو لجبریل پورے دے ہاں قل من کان عدو لجبریل دے پورے قسم اول دے او دا قسم اول پر مضمون دا توحید باندے مشتمل دے قسم ثانی قل من کان عدو لجبریل نواخ لے تر لیس البر ان تولوا وجوهکم قبل المشرق پوری لے او دا قسم ثانی بدی کے اثبات تا رسالت تا پیغمبر صلی اللہ علیہ وسلم دے قسم ثالث
لیس البر ان تول وجوهکم نواخ لے نا غدریم سپاری کیات الکرسی نا مخی یا ایو لزین آمنو انفقو مما رزقناکم من قبل ان یأتیا یوم لا بیع فیه ولا خلت ولا شفاعة والکافرون الظالمون. دی آیت پوری قسم سالس چپائے کی مضمون دا جہاد دے. دی آیت نا تراخیر پوری قسم رابی چائے کی مضمون دا انفاق فی سبیل اللہ دے. تکشوا دا صورت منقسم دے پر سلور و قسمونو باندے. قسم اول کے توحید داشپگ نوے آیتوں نے دے. قسم ثانی ایک اس بات تر سالت تے چھ داشپگ نوے نر پریگی دی ندریش پیتا آیتوں نے بکی جوری گی. قسم سالس تلے سال بر رنا تر آغا آیت کرسی نمخ کی آیتا پر آیت کرسی میں چار چاہتا پتا دا بیادر تارو ما. قسم سالس دے پدی کہ جہاد فی سبیل اللہ بیان دے. قسم رابع دیا ایو لذین آمنوا انفقونا تر آخرہ پوری دیکھ انفاق فی سبیل اللہ دے. سرد ذکر دا فریقینونا او سرد ذکر دا امثلونا دا آسان شو آسان شو. اس زمان خیال چھے لگو انورتا اگو رہے اب یا تنو گو رہے. قسم اول کم جب پورے نہیں داولی کے خواہ داگو زمان دا شیخ طرز دے ایو پانی عرو لزم پانی عرو ما اشپک نوے آیت چی خلاصی واللہ بصیرم بما یعملون اشپک نوے خواہ. عام طور سے پہ دی خلاصو کتابون کو لما جا ام رسولن لکھی خود التن شروع کی خواہ نو واللہ بصیرم بما یعملون دے دا پر قسم اول دا مشتمل دے پہ بیان دا توحید دا باری تعالی. اس دیجے کیوں لکھے چھ دا قسم اول دا پدریو بابونو منقسم دے دا پدریو بابونو منقسم دے پیشوا ایوز زچی تاسو سنگیم دا سی ویما ترتیب سرا بیا یادول دے پارا باسانے. دا قسم اول منقسم دے دریو بابونو دا باب اول یوش آیتنا تر ان اللہ علا کل شین قدیر پوری باب اول دے. پا دی باب اول کے بیان دا فرق سلاسو دے. اول مؤمنین دے پینز صفات دے و فرقہ کفار آدھے اختتام پا ختم او پا عذاب عظیم سرا علیم سرا تیک شوان. بیادرے ما فرقہ منافقین دری دیالس پلیتائی او بیا ذکر دا امثلتینو لپاد رستنو دوارو فریقینو مسلهم او کسیبن اگر چی اکاد البرقو کی نوسانی دا آسان دا دے. گورا دا یو خلاصہ دا تدا ذکرے ما چی دا اولا خلاصہ دا کنا ابیا پا یاد درتے ہیں خود زن بھی پوک ہے بعض مرگیر نیوی خلاصی پتہ نہیں ورتا. نو قسم اول پدری و بابونو دے باب اول ان اللہ علا کل شن قدیر پدی کے بیان دا فرق سلاسو مؤمنین دائی پینز صفات کفار پا دو آیتنو کی دائی خاتمہ ختم اللہ ولم عذاب نازی تک شوا. بیا دری ما فرق منافقین او دیگی دیالس پلیتا ہے. بیا دو مثالونا تنویر پا فریقین اخرینو باندے رستنو دو دلو باندے اے کفار منافقین تشوا. بیا دیم باب یا یو ناسو عبدون واخلا روان شاغ آیت یو کم سلختم پورے یعنی سلختم آیت پورے هم فیها خالدون دید پر دیم باب دے دی باب خلاصہ از دکھ ہے. پدی باب کی اولاً مسئلہ دی توحید داغی توضیح پا ادلہ اقلیو پینزو سرا تشوا اثبات تا رسالت سرد صداقت تا قرآن نا اثبات تا رسالت سرد صداقت تا قرآن نا او تخویف اور بشارت لپاد دوارو دلو تخویف للمنکرین اور بشارت للمؤمنین. بیا انعامات اربعا پا مخلوق باندے نعمت اول هو الذی کیفتا باللہ فکن فاحیاکم اگرہ نشن مشتک رہے. نعمت ثانی هو الذی جعل لکم ما فی الارض جمیعا خلق لکم ما فی الارض جمیعا ہر سے میں تازل پیدا کر
انعام ثالث تعظیم الملائکه لابیکم، اوگر فرشتی مستا پلار تا تابع کری. انعام رابع اجابت دا توبی دا بابا آدم، اوگر استاسو دی نکو توبہ میں قبول کر اللہ وی. تیشہ علماء کرام اول باب کی فرق درے فرقو ذکر، باب ثانی کی توحید مسئلہ دائی توضیح پر پینزد دلائل سرا، تیشہ بیا صداقت تا قرآن سرد صداقت تا رسالتنا، او منکر دی پار تخفیف اور مؤمن دی پار بشارت. انعامات اربع احیاکم خلق لکم تشوا، او تعظیم دا ملائکو لابیکم آدم و اجابت توبت ابیکم آدم علیہ السلام. دا پینزم بیا درم باب شروع کی گی یا بنی اسرائیل اذکرونا، دیکھ جزو بیا سبق ریو نظر بیا تا دی دوار شیو خبر کوما. زمان شیخ بوی خطاب دوار شیو خبر، خطاب عام نپس خطاب خاص تک شوا. شیر قرآن طریقہ دعوی چی دا فصل اول شو، باب ثانی کی فصول دی، نو فصل اول پائی کی ذکر دا دریو پلیتو دا آل کتابو، او دری صفات دا مؤمنینو. آل کتابو دری پلیتی سشری کتمان دے، انکار دے، کتمان دے، تحریف دے. دی انکار کی کفر کی، تحریف کی کتمان کی، دے نزان بچ گئے. مومنان ادری صفتوں نے دی ایمان، اتیان بالصلات، اور آخرت بان ایمان. ٹھیک شو دادی درشلا نسمان افعال قبیحہ دا منکرین نا بچ زان بچ گئے، اور دادری صفات زان کے واچ ہوئے. دا فصل اول چی یور رکو دا یا ابن اسرائیل، او زما شیخ وہی کلا کلا چی دا اسلائی پروگرام دیں پدی کہ ات عوامل او سلور نواحی دیں. اب یا چن شاہ زیر ترالم بیا درتو ایمان. اس فصل ثانی دے ہمگا پا خطابات خو، اس دی فصل ثانی کی خطابات ستے دے. خطاب اول کی ات انعامات پا بنی اسرائیل و دو عذابنا، بیا دویم خطاب کی ذکر دا دریو پلیتو دا بنی اسرائیل و دا آباؤ دریو پلیتے. تیشوا نقض العهود، ارتکاب الخیل، اتحام البری. تیشوا اور بیا دریم پلیتی، یعنی دریم خطاب کی دا موجودہ بنی اسرائیل پلیتی س ترک الاوامر و اتیان النواہی، معمورات شریف خودل او منحیات شرع کول. سررم پلیتی انکار دا انبیاء علیہ السلام. تیشو پیزما انکار اے قتل دا انبیاء، اوشپگما انکار دا پیغمبر آخر زمان صلی اللہ علیہ وسلم. او آخر کی یو خطاب دے چا خلاصہ دا طولو دا شیخ قرآن پتھر، او آخر کی یو خطاب دے چی یو سوال و پیزی جوابو ندی. دا داد بابی اول شل تیشوا قسم اول پدری و بابونو، بابی اول شل آیتنا، بابی اول شل آیتنا، بابی ثانی کی سلیخ یو کم سلیخ آیتنا تیشوا، او چالیس نتر چیانمی نمبر آیتا پوری دادرین بابش تیشوا. اے اس بیا راشے آسان دلتے ہیں. بیا من کانا دول لجبریل دینا قسم ثانی شروع کی گئی داوان او ترکم سے پوری دیں آغ آیت 176 آخرہ پوری دا قسم ثانی دے. او پا دی کی اس بات تا رسالت تا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، او دنہ شبہات و جوابنا، دیا دنہ اعتراضات و جوابنا. بیا قسم ثالث لیس البر ان تولوا وجوہکم 177 دینا واخلا آغا دریم پارا تر 255 آیت پورے دا با قسم ثالث شی. قسم ثالث کے دری مضامین دی، دری مسئلی دی. مسئلہ اول تہذیب الاخلاق، بس ٹھیک شو. مسئلہ ثانیہ اصلاح الاصول دا اصلاح مملکت،
مسئلہ ثالثہ اصول لاصلاح البیت سوچ لو در اصول اصل اول بیان دا تہذیب الاخلاق اگر رمبے رکو چمن کو اصول کہتا تاویل پنج صفات قلبی اور پنج صفات قالبیا اور اصل ثانی اصول لاصلاح المملکت اغا سلو قانون دغا د ظالم نا بدلا اغسل لپاز مظلوم تقسیم د مال پا قانون شرعی سرا او سو مقاسات و شدائد امر بالصوم او اجتناب د حرام ہونا دا سلو بیا دریم اصل سر اصول دریم اصل اغا اصول اتلس لاصلاح البیت بس دا قسم ثالث کرا دا قسم رابع یا ایو الذین آمنوا انفقوا مما رزقناکم تر آخرہ پوری امر بالانفاق سرد طرق دا انفاق نا یو او ذکر دا فریقین سرد امثلونا مؤمنین اور کفار او دغی مثالنا لاس خبر دا خو پہ اعتبار دا مضامین سر خلاصہ او کلب خلاصہ دا سموا چه صورت بقره کی سلور داوی دی داوی اولا یا الناس عبدو داوی ثانیه الهکم اله واحد داوی ثالث الله لا اله الا الحی القیوم داوی رابع لله ما فی السماوات و ما فی الارض سو داوی شوی او دا سلور داوی په اعتبار د مضمون توحید سره نفی شرک فی دعا و عبادت نفی شرک فعلی نفی شفاعت قاری او نفی شرک فی تصرف یا ایو الناس عبدوا ربکم یوشتم آیتا دا دعوی اولا شوا رد شرف دعا ولی بادا قدیم دعوی آیت نمبر 163 و الہکم الہ واحد نفی شرک فعلی بیادریم دعوی دو سوا پینز پنزوس اللہ لا الہ الا الحی القیوم رد شفاعت قاری او سلورم دعوی دو سوا سلور اتیا للہ ما فی سماوات رد شرف تصرف سمان شو سورتی بقرہ کی سلور دعوی دی یو دعوی رد شرف دعا ولی بادا آیت نمبر 21 دریم دعوی الہکم الہ واحد رد شرک فعلی دریم دعوی اللہ لا الہ الا الحی القیوم رد شفاعت قاری سلورم دعوی للہ ما فی السماوات و ما فی الارض رد شرف تصرف دا دعوی دی کہ تو ویخی یا الناس عبدوا ورپسی دلائل دی پینزا الہکم الہ واحد ورپسی دلائل دی وہ اللہ لا الہ الا الحی القیوم ورپسی دلائل لس للہ ما فی السماوات سلرم الدعوة اگر اختصارا ذکر کرا چپائے کی جمال دا کل صورت تھی تیشوا دا سلور دعوی پہ اعتبار دا مضمون شو او صورت منقسم شو اقسام ارباو تا پہ اعتبار دا مسائل مختلف ہو توحید رسالت جہاد اور انفاق اے سلور قسمہ قسم اول درے بابنا تیشوا اول باب کی تقسیم دا فرق سلاسو پدریم باب کی توحید اور دیاغی زوایا اور پدریم باب کی خطابات ستہ لپار دا بنی اسرائیل آسان شو قسم ثانی ایک اس بات رسالت نہ اعتراضات پر پیغمبر رسالت اور دیاغی جوابنا قسم ثالث کے اس بات جہاد اور پہ ایک اصول ثلاثہ تہذیب باطن تہذیب مملکت تہذیب بیت ٹھیک ہاں اور قسم رابع کے مسائل دا انفاق فی سبیل اللہ سرد شروط دا انفاق نا اور ذکر دا فریقینو سرد امثلونا بس دا اغین آسان شو اور کدام در تا آسان نشی بیا بلا فرق سرے دینی دنیوی طور سرا زان منظم کا دینی دنیوی دینی او دنیوی جہاد کی دینی دنیوی دوارا دینی دنیوی طور سرا زان منظم کا لا الہ الا اللہ محمد رسول اللہ پخاطر مشرک سرا پہ جنگ شا ادا سورت بقری خلاصے مختصر ہوا ٹھیک شو اعوذ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك
وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. سورة فأول كي چکم اهم او ضروری خبرې وي ربط دعوا اور خلاصہ قد مرہ هغه موږ بیان کا صرف یو ربط پاتې شو چاہے تا ربط اسمی وي اور صرف نن ربط اسمی بیانو دا ربط اسمی دا زماد شیخ دا خصوصیاتو ندی خدا حضرت با پا وقت دا درس قرآن کی دا با عربی کی ویل خو اللہ عالم چدی کے سراز دے سورت انعام پوری خو تفسیر جواہر القرآن کی دا ربط اسمی پا عربی کی لکل شوی دے او اغین پستا دا ہر صورت پا اول کے ربط اسمیش تا دے خواب اردو کے دے او دیاغی طرز داو لکا صورت چی بے شروکاو نوی بے چی دی صورت دو ربط دی ما سبق سرا یو ربط اسمی بل ربط معنوی بیا معنوی دیر نو معنوی ربطو نا خومنگ بیان کری دی پرون اسمی ربط اگر دا دے صورت مائدی پوری یاد کہیں بیا چی مائدی انعام شروع کونو بیا بدرتا دیو جز ربط بیا ذکر کم صورت فاتحہ کی منگا اللہ کریم سر وعدہ کرے دا ایاک نعبد و ایاک نستعین دا زم وعدہ دا ربط اسمی دا بیانول نمخ کی او مقدمہ زین تکی دے چستا زین باندی ربط سی راشی دا صورت پا شورو کولو کی مادر طویلو چی یہود رومیانو سرا یوزے پاتے کے دل لددوی پا دیزرونو کی غواسر محبت پیدا شو او ذکا اللہ ورطوی چی ان اللہ یامرکم ان تذبحو بقرہ والا لکے چی مسئلہ خلاصش او ستاسو دی زنوننا دا معبود تعظیم اوزی او دا وجه تسمیه دا صورت وا اس ربط اسمی منگا فاتحہ کی وعدہ اکرلا ایاک نعبد و ایاک نستعین اے اللہ منگا خاص تا عبادت کو نکو تاسر عبادت تبلچا نو ایاک نستعین خاص لتان مدد غارو نغوارو مدد دبل چانا دا وعدہ منگا اکنا رازے چھ دویم وعدہ ورسرو کو ولا نعبد البقر ولا نستعین من البقر کما فعل اليهود دا سورت بقری ربط شو لا نعبد البقر ولا نستعین من البقر کما فعل اليهود منگا نہ دغوا عبادت کو نہ دغوا نہ مدد غواڑو نہ دیائی پا برکت غواڑو ایاک نعبدو ایاک نستعین سورت آل عمران کی بیا منگ بلا وعدہ کو ولا نعبدو آل عمران ولا نستعین من آل عمران کما فعلت النصارى دا آل عمران عبادت نہ کو او دا آل عمران نہ مدد نہ غواڑو لکچ نصاراو کو چ سنگ مؤمنان موحدین یو او استاد حقوق و خیال کو نو منگ بد مخلوق دا حقوق ام خیال کو نو سورۃ النساء ونؤدی حقوق النساء والعباد نخلہ منگ با دا زنانو او دا عام خلق و حقوق صحیح مانو سر ادا کو خب خوشالے سرا چکم تاپ منگ فرض کری دی اللہ اس دوادی نتیجہ او سمرخی یتفکم
مائدة من السماء تاسو دی اللہ عبادت کوئے او دا مخلوق عبادت نہ کوئے نو اللہ با پتاسو باندی ڈک دسترخوان دا بدن راکوز کی خو مشروط تے زرکا نام خو مشروط تے سنگا بشرط اللہ تجعلو فی الانعام نصیبا لغیر اللہ مائدة بدر باندی اسمان نراکوزا کم پا دی شرط سرا چی دی اللہ ورکڑ شوی ساورو او پا غلو کی دا غیر خدا حسی نگر زوائے نو اللہ با دربان خوانچے نازل کی او چی خوانچے پا دنیا کی نازل اکنا نو دا خود جنتی شیو نو وینقذکم من الاعراف ویدخلکم فی الجنہ نو اعراف کو اعراف دی اغینا با مخلاص کی جنت تا با مدن کی دنیوی ضروریاتم شتے وَيُؤْتِيكُمْ أَنْفَالًا وَتَوْفِيقَ تَوْبَةٍ كَمَا وُفِّقَ لِقَوْمِ يُونُسَ سورة يونس تو رسل اللهم لا تحمل علينا مثل ما حمل على هود ويوسف ووفقنا لنسبحك مثل الراد والتوكل مثل إبراهيم ولا تجعلنا مكذبين كأصحاب الحجر وألهمنا سبل الخير كما ألهمت إلى النحل واهدنا لكتابك كما هديت لبني إسرائيل واربط على قلوبنا كما ربطت على قلوب أصحاب كهف ومريم وطه وجميع الأنبياء وجعلنا أصحاب الحج إليك مثل سائر المؤمنين ونور قلوبنا بنور الفرقان ونور قلوبنا بنورك الذي أنزلت بها الفرقان ولا تجلنا مثل الشعراء الذين يقولون ما لا يعلمون وما لا يفعلون سورة النمل تو رسول ٹھیک شو یہ قران خلاص القران خلاص شگان مثلا شو ان شاء الله سورة النمل نا مخ بیا ذکر کم تاس دا رب تی اسمیو او کله بیا اردو کی وی نو غب اردو ی خپل طرز دے ز بیا تا غاوی فضیلت دا سورۃ رب تا سورۃ خلاصہ دی سورۃ اغم بیان اکرا بسم اللہ الرحمن الرحیم الف لام میم دا الف لام میم دا حروف مقطعات تی مقطعات نی مقطعات چنو خلے دا آغا حروف دی چی مخلوق دیتا دا علم رسائینا بن کرشوی دی دیتا دا مخلوق علم نرسی بس علماء لکھی علم مثال دا سمندر دے او دا سمندر نا غٹ غٹ دریابنم جدا کی گی نو اغینا نہرنم جدا کی گی نو اغینا ولیم جدا کی گی نو اغینا لختی و نالے جدا کی گی زندہ خبر آنا علم مثال دا بحر دا سمندر دے سمندر نا دریابونا بحار جدا کی گی انہار جدا کی گی اغینا ولی جدا کی گی اغینا وڑی وڑی نالے ہم جدا کی گی خوکچر دا دریاب یک مشت پیو نالے باندی ور خوشش نو دی اغی نالے بیڑا بغر کش تیشوا اس علوم سمندر دا علومو دا اللہ سخا دے داغی سمندر دا علومنا نہرون جدا کرشوی دی ناغا انبیاء سخا دی دا نہروننا بیا غٹی غٹی ولی جدا شوی دی ناغا علماء سخا دی او بیا داغی نہروننا اغینا بیا دو قسما یو وڑاولا ایو بالکل نالے پشکل اغا اغینا جدا شوی دی نو بحسب استعداد مخلوق دا علم ورکر شوی دی و اما بحر علم چی دی اگر اللہ سخ دی ولا یحیطون بشیئ من علمه الا بما شاء نو دی اللہ اگر علوم چی کم دی کنا چی اگر بحر دی اگر بنسو احاطا نشی کولے او دا تقریر امام رازی لکل دی غرائب لکل دی غرائب القرآن یا صدر تا مثال دا علم کس سمندر دائے سمندر نہ انہار جدا کی گی ولی جدا کی گی وڑی جداول جدا کی گی
خو کچر دا سمندر پا یو نهر باندی ور خوشی کی نو نهر بدلو ختم کی دا سلکه یو نهر جدا کرے شوی دی دا دی سننا بروٹا نهر چی ورتا ہوئی خو که دا سن پی ور پسی طول را خوشی کی نو ارسو بے ختم کی نو مخلوق استعداد علا سبیل تفاوت درجات تے انبیاء استعداد دیر اعلی و ارفا دے چاہی استعداد تا دے ہس مخلوق استعداد مرس انبیاء نپستا علماء صالحین دے علماء صالحین نپستا عوام مؤمنین دے بحور علم رب سخ دی اگر بحور علم نا انہار جدا شلو اگر انبیاء سخ دی انہارنا ولی جدا شوی اگر علماء سخ دی او دی اگر ولونا نالی جدا شوی اگر عام مسلمانان و اہل ایمان سخ دی خوکی دا طول یو زید کرا نار سو ختمی گی تیش شو سا مسرح شو قبل دی دینا چیز گورا پا دی صورت که زلگ وقت اخلما ستاسو فیدی دی پار دی ونزو خو بودا سڑی ما چیز زر نن سپار اخلاس که ونما تا بیو سپار کمش پسر ستاسو فیدی دی پارا کل بودا سڑی ما که پرنگور رب تسمیم را نبتیرش دیتا ما چک مٹ خورن کی سرے چی بای داشی پاتش خیر بہرحال اس دا حروف مقطعات دی پارا یو مقدمہ یاد رکھے او دی مقدمین پستا دا حروف مقطعات باندی رائے دا مفسرین ذکر کوم با گورے اعمال چی اللہ پاغی باندی مخلوق مکلف کر دے اگر دو قسم اعمال دی یو حق قسم عمل دے چی دیاغی حکمت اور سر راز اگر منگ تا معلوم دے لکہ دا موز راز تا تا معلوم دے خشوع دا تیشوا دا سوم راز تا تا معلوم دے چی جوع دا شاوت ختمی گی زکاة راز تا تا معلوم دے چی فقر دا فقیر پی ختمی گی زکاة ورکا راز سری فقیر سرمد ہمدردی دا روجو ساتا راز سری شاوت با دی قابوشی بدکارن ببس شی مزعو کا اللہ سر با دی جوڑ پیدا شی پاک بشی عقیدتن و عملن با پاک شی دی حکمت تا تا معلوم شی جہادو کا حکمت معلوم دے زکا اعلاد کلمت اللہ دا حق با پی بلند شی حق با پی بلند شی چل شی لیکن حجو کا بیت اللہ نا وچا کری لگاوا صفا مروا کی سائیو کا اور ایام و دمنا کی جمرات عرب ترتیب اولا او ہاری کی تیس سرب اللہ اکبر یہ وہ بوائش پاگا تمنا دیکھ سر راز دے اس دا راز تھا تم نے تو معلوم مات تم نے تو اچھا تمہیں معلوم اور عقل ام ایران شی مات اللہ کریم چرے دریز از حج توفیق را کرے اور پہ منا خیموں کے ماں بن نرے نرے لگ لگ درسم کا مرگر تو میدا مسئلہ بیانولا میں عقل حیران دے بیت اللہ شریف کی یو مز ایک لاکھ مزن ثواب دے او دزل حجی نو اور دس دا چت رضی دی اور بیت اللہ نے منگو وقت لو وزے الت منا تزے ہاں عرفات خوش میرے تزے دی کے سراز دے اسے حکمت دے تو اس منا کے دے ایک لاکھ مزن ثواب تاتے نہ ملائے گی آپ نے بیت اللہ کے دے ال تو سواب ملاش دیکھ اس راز دے اس ماتا اس پت نشتے دیکھ ماتا اگر پہلا خبر ہے چاہت ابراہیم علیہ السلام والسلام جمرات وشتے دی زی علما آیا تو قربانی کرے زی کوما انبیاء عرفات تلی ززم مثال خراس دے حکمت سنے اس دل تدا حکمت منگ نہ پوشیدہ دے وہ چاکاری ہوا منڈے ہوا شاہ پوشے گا نا اور اول کی پہلوانی دا اور بیا باقی سلور کی خشوع خضوع دا پتہ نہ لگی اج سنگے طواف خلاص کو نو دو رکعت وضو کا اج سنگے دو رکعت وضو کو منڈا کا صفا تھا
او صفا پا مروا پا منز کی وزر چکر ہوا اسی رو روزا رو روزا اچی میلین حضرین منز تشن من ڈکا او شاعت پا نگوری خوچ دا دیرہ دا صفا پا دیرہ او خیجی دا مروا بیت اللہ تو مخ کی تاس بوشت کی دعا بواڑی او دا حکمتو نا منتا معلوم نو عمل دو قسم شلا اس بندہ مسلمان دے مکلف تے پا اتیان دا اعمال سرا نپ معرفت تے حکمت سرا نمنگ دا اللہ بندگان مکلف بالایمان و مکلف بالاعمال یو منگ با اعمال چی سنگ رابان فرضی او سنگ عمر شوی دے دائی مطابق با عمل کو حکمت معلومول و راز معلومول باقی منگ پڑو مکلف نیو بس کہتا تی والی منڈے وائی وائی اسی وم اللہ حکم دے تیشو گا نا اللہ ویل دی تواف ولی توف بالبیت العتیق اللہ ویل دی چن صفا والمروۃ من شعائر اللہ کہنا او منڈی وائی بس اللہ حکم دے حکمت منگ تو پتہ نشتے یارا منگ پہ حکمت والمولو بانے پڑنیو منگ پہ عمل کولو بانے پڑیو دائیو نریغنی مثالو دا اعمالو دا تقسیم چ سنگ اعمال مخلوق دو قسم دی معلوم الحکمت اور غیر معلوم الحکمت ہاکذا آیات قرآنیہ دو قسم دی قسم اول محکمات اور قسم ثانی متشابہ یا متشابہ دو قسم دی اول محکمات محکمات ہری آیات قرآنی یوتوی چھ دغی معنی دغی تفسیر دغی ترجمہ دغی مفہوم اگر بالکل واضح دے ہر عالم باللغت ہر عالم بالتفسیر اگر پاگی بانے پوئی گی اور احکامات دا ثبوت دار و مدار اگر پا آیات محکمات بانے دے دیم قسم آیتنا اگر متشابی دی اس دا متشابی پا دو قسم دی معلوم المعنی مجهول المراد نقطہ یاد رکھے معلوم المعنی مجهول المراد یا مجهول پر ادب معنی سکو ما اے معلوم المعنی غیر معلوم المراد ادب خشے رکھا معلوم المعنی غیر معلوم المراد دا متشابی دی لکا سنگا ید اللہ فوق ایدیہم اینما تولو فسم وجہ اللہ بل یداہ مبسوطتان یوم یکشف عن ساق یکشف عن ساق تیشو کنا اس دا آیات متشابہات تھی ساق مانا معلوم دا مراد معلوم ید مانا معلوم دا خوچ کل منسوب الاللہ اس جاگی تعین منت معلوم نرے وجہ مانا معلوم دا چما یواجو بالانسان وجہ اللہ اللہ تا منسوب شا خو منت جاگی حقیقت ما والحقیقت منت معلوم نکلو المہا الاللہ ید معلوم دے چھ آلہ دا گرفتا دا بتشتا جارحا دا لیکن کل چھ منصوب الاللہ شی آئی حقیقت ما تا پتہ نشترے سم مستوى العرش استوا مانا معلوم دا لکہ زب دی تخ ناستے ما او پا کرسے ناستے ما پا کٹ پانی تکینے اتا تم مستوی علی السریر وی لکی گی ہو چھ کل استوا العرش اللہ تا منصوب شا مانا معلوم شوا کیفیت ما تا معلوم نبے لیکن امام مالک ہوئی الاستواء معلوم والکیف مجهول والایمان به واجب والسوال عنه بدعۃ استواء العرش بمانو کو امخ کی پیزا من دے حقیقت نہ معلوم من تو پتہ نہیں سنے نو متشابہات دو قسم شر معلوم المعنی غیر معلوم المراد کا آیات اسماء اللہ و صفاتہ لکہ ہر آیات چرا اللہ تا منصوب دی لکہ ید منصوب دے ساق منصوب دے پوشکا نا وجہ منصوب دا استوا منصوب دا لیکن حقیقت ما تا معلوم
دیم قسم آیات چاری دا سرن مانا معلوم ندا ناغا حروف مقطعاتی حروف سدی مقطعاتی اے دا آیات کے خالق سرمیر چی آدھا ہے کہنا سرمیر اور قرآن خدے کہنا سرمیر چی آدھا ہے قرآن یاد کے سنگا بھائی آدھا ہے اے دا قرآن پا 29 سورتنوں کے اوائلوں کے حروف مقطعات راضی یو کم دیر سورتنوں کے ماتا قرآن شپگ شپگ پا الف لام میم سرا یو پا الف لام میم صاد سرا یو پا الف لام میم را سرا پینز پا الف لام را سرا تیشو گنا وہ پا ہا میم سرا دو پا تا سین میم سرا یو پا کاف ہا یا این سرا یو پا تا ہا سرا یو پا یا سین سرا یو پا سواد سرا یو پا نون سرا یو پا کاف سرا تیشو گنا ما اگا عدد در تشمار کا یا شو در تا سوش لے 29 لے یو کم دیر سورتون لے دائی یو کم دیر سورتون پا اوائلو کس دی حروف مقطعات تی شپد الف لام میم گورا سورت بقرہ الف لام میم آل عمران الف لام میم عزب و مخ کی آغا سورت عنکبوت الف لام میم بیا روم الف لام میم بیا لقمان الف لام میم بیا اور پسی سجدہ الف لام میم الف لام میم الف لام میم شتیشوا سورت اعراف الف لام میم صاد سرا سورت رات پا الف لام میم را سرا اور ما دا تپ اصول کے چھے کم وقتی مونگا اصول وے نما الف لام میم صاد صاد اضافہ ولدا اور پسی آتے فلا یکن فی صدر کا اور سورت رات چھے الف لام میم را دے چکا چھے دیم نمبر آیت کرا دی اللہ الذی رفع السماوات سورت یونس پا الف لام را سرا ہود پا الف لام را سرا یوسف پا الف لام را سرا ریشو کنا ابراہیم پا الف لام را سرا حجر پا الف لام را سرا بیاور پسی سورت مریم پا کاف ہا یا عین سواد سرا سورت توہا پا توہا سرا اے نمل سورت شعراء و نمل شعراء پا توہا سین میم سرا نمل پا توہا سین سرا قصص بیا پا تو آسین میم سرا بیا اور پسی اگا الف لام میم در توی کنا عنکبوتم پا الف لام میم سرا دے بقرہ و آل عمران الف لام میم عنکبوت الف لام میم روم الف لام میم لقمان الف لام میم صاد پا الف لام میم سرا سورت یاسین پا یاسین سرا صاد پا سورت صاد صاد سرا بیا دیا غین و آخر تر آخر پورے بیا دی اغین و آخر ملی سیبانو حامیم مومن نواز لتر آغا سورت احقاب ہو رہے حامیم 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 صرف سورت شورا کے حامیم عین سین قاف سورت قاف کے قاف تیشو کا نا سورت قلم کی نون والقلم وما یستو دا یو کم دیر سورتنو پا اوائلو کے حروم مقطعات تھی قطع دا مخلوق دا اے دا مخلوق علم ایتا نرسی حکمت بیانو ما بیا آرائے مفسرین بیانو ما دی حروف مقطعات پا یعنی دی سورتنو پا اول کے چھ حروف مقطعات تھی دی دا بیانو لو راس سرے یعنی ملیانی تالیبانی وزگاہ دی کے سراز دی اے جواب المقصود اعجاز القرآن بس المقصود اعجاز القرآن چدا قرآن معجز کتاب دے معجز پدی مانا سرا چدی مقابلہ کو الخدر کنا دی مرادم سکنشی خودے سوچ اللہ نی بیان کری مقصد سچ
دا حروف مقطعات راوڑو مقصد سش اعجاز القرآن چ قرآن یو کتاب معجز دے مخلوق لعاجز کون کرے لک محاسن التاویل چاہے تا تفسیر قاسمی ہوئی آئیم ذکر کری دی چ دا پا منزل دا تحدی دے او پا منزل دا قرع العصا دے قرع العصا پی جنی لکا قاری سیف جی کا نا او معشومان تا سبق ہوئی چ معشوم رانی ہو کن دوی ہوئی کہنا قرع العصا دے فورن عصا لٹسور کی چ سکا ہوئی نو اس دی اول کی اعجاز قرآن دے اور مقصود تحدید قرآن دا تشوان دارنگی تحدید قرآن دا اللہ کریم منکرین دا قرآن توی چا الف لام میم دا حروف مبانیو ندی چا کم بانی بنا دا لغت عربی دا چا با تا سائم دے الف بیمو ہے قاریان حفظی صاحبان الف با تا سا اس کم حروف باندی استاد عربیت دارو مدار دے الف داغ حروف نہ دے لام داغ حروف نہ دے میم داغ حروف نہ دے میدان تش معنی اخیا کہ معنی دی اخیلا نو کتاب دا عبداللہ دے او کہ معنی کے صفر شوی نو کتاب دا اللہ دے نہ مقصود دا حروف مقطعات حکمت چ معنی معلوم نہ دا ولی ذکر شل یا خو اعجاز قرآن دے بمنزلہ قرع العصا الف لام میم چپ کے نا دیکھو اس قرآن را روان دے خدای کتاب روان دے وقیرا ذالک الکتاب لا ریب فی احکامات شروع یادی کی حکمت دے التحدی اے چیلنج ور کول چیلنج تحدی کی بیزاوی چاویل تحدی بن پوری التحدی چیلنج ور کول بل دعوت دا مقابلی ور کول میدان تشن چتو دا کتاب پیغمبر زان جو کم یقول نفترا افترا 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 کہ سو کوئی چیز زان نہ جو کرے رش میدان تھا میدان تراشا الف لام میم او خیر مانا ہے سلام دیشو محاسن التاویل ہم ذکر کئی امام راضی پر تفسیر کبیر کے ذکر کئی اور غرائب القرآن ہم ذکر کری دا خو یو مسئلہ شوا علماء کرام اس دیدے کے نقطہ یاد کا آراء المفسرین بس آراء المفسرین چپدی باند مفسرین اس رائے دی اس دا آراء مفسرین تا تویما اور انشاءاللہ تا یاد کا زکا چی بیا بزن چی علی فلاح من صورت آل عمران کزا جواندے ہم تا جواندے پوشگا نا کزا جواندے ہم تا جواندے نا غبوئی منگا گرندے نو ال تبیا دی الف لام میم بانے بزا باس نکو ما سکا چی اس دیزے کے با ما باس کری انشاءاللہ نو آرائے مفسرین یاد کہے سبحان اللہ امام رازی دا خپل تفسیر پہ ابتدا کی دا حروف مقطعات پہ بارکی آگا لکھی ان ہذا عبارتوں در تو یاد کا ان ہذا علم مستور و سر محجوب استأثر الله تعالى بعلمه إن هذا علم مستور والسر محجوب استأثر الله تعالى بعلمه بس دا یو علم پرد کر شوی دے راز پٹ کر شوی دے اللہ دا پٹ سات لی دی پخپل علم کی اس دے کے بگوتی نا ویچے سمانہ دا سمانہ دا سمانہ دا چپکی نا سڑیا بیغمشن لکا الہندوانی و عالم دے اگر آگے دے امام شعبی نے تپوسو کا چیزی الف لام میم سمانا دا اغیر سر اللہ فلا تطلبو وطلب منی غیرہو امام شعبی نے شاگر تپوسو کا چیزی الف لام میم سمانا دا سر اللہ فلا تطلبو لخدا راز دے طلب مکوا فل تطلب غیر منی غیرہو الف لام ذلک الکتاب تفوز کا ترجمہ رہا لارے بفی ترجمہ در تخیم ہدل متقین خیم الف لام میم سر اللہ فلا تطلبو چپ کے نا اس ہر کل
ها ان هذا علم مستور وسر محجوب استأثر الله تعالى بعلمه. امام شعبی قول شا سر اللہ فلا تطلبوه، اللہ راز دے تالاش مکا. او شا دارا نور اقوال خیمہ خمینس کی لغن خبر رکھو کہ داراز دباری تالا دے اللہ پل محبوب تا دے راز افشا کرے وہ کنوا کرے پیغمبر اسلام دے راز افشا کرے وہ کنوا کرے. علماء کرام فرمائی بعض علماء ویچی افشا دے نوا کرے زکچ وما ہوا علی الغیب بضانی نو افشا نوا کرے کہ افشا شوی وی نو بیا او پیغمبر بیان کرو او پیغمبر دیاری بیان نہ کرے. والقول ثانی اللہ افشا کروا دی علوم اللہ خپل نبی لور کرو و سرد حکم دا اخفانا چاہے کہ یو حکمت ہو وہ چاہے کہ سو یو حکمت ہو. حکمت تو سے خبر امتحان مخلوق مقصود، امتحان مخلوق مقصود سنگا دے ہر چاہ امتحان داغی دا مزاج پہ زد کی ران بھی پوک ہے خان دے ہر چاہ امتحان داغی دا مزاج پہ زد کی زد دا عالم دے دا استغفر مقصود دا عالم دے حصول دا علم پہ ہر چیز ٹھیک شو لغت مادہ عالم مزاج اسرے توصیف العلم دے چخ پر علم سوا کی تو دی چ محکمات ذکر نو دی وچ اس اعظم متشابہ ذکوما یہ الف سمانا دا یہ رد لام سمانا دا یہ رد میم سمانا دا اللہ ورتے بس کا تو خو غواڑی چ معنی از دکم لیکن ددی معنی از دکل بدر باندی نشتے نو حکمت تورو مقطعات را رہے عالم مزاج و سر ادراک دا معنی و دا حروف ہو نو پا حروف مقطعات سر دا عالم امتحان دے چہر سب از دکے خو مقطعات تو کبا گتن آئے. اما عامی عامی اے عامی این سرخا دخا دے ہر چی عامیان دی عامی دے نو دی آگی زد آگی مزاج سر دے اے نمالمول سر دے نمالمول نا قرآن خود مولیانو کتاب راضی کہنا ملیاں وزگار دی طالبان وزگار دی ارمان دی چھ سرحد خلق پہ قرآن دیر مین دی کہنا آگ تر ناری نو مین دی زنا نو مین دی مشران و مین دی کشران و مین دی ارتا نشتی زما شیخ بھائی پنزوس کال میں قرآن نو ایمان چاہ قرآن از دن کر اے امیانو دل تم سوکھ نشتے روزہ کے بعد کل کل راضی میں چراش داس وکیل اے چپی میں ڈکی نہیں بس روح برمان خوب راش نو دی امیان و مزاج سرے نمعلومول نمعلومول اللہ و ذالک الکتاب لاری بفی دا محکماتی تب معلوم ہے او کتاب علم نکز بزن تپوس کو ما القرآن حجت لکا والیکا نو دا امی امتحان دے پا معلومول دا محکماتو او دا عالم امتحان دے پا نمعلومول دا متشابہاتو دا راز سے حروف مقطعات کے تیشوا علماء وی بین المحبین ستر لیس یفشیہ لا قول ولا قلم للخلق یحکیہ پیغمبر تے خوراز کھولے دے تو بیا ور طویل چ بل چاہتا بنوائے. بین المحبین ستر لیس یفشیہ لا قول ولا قلم للخلق یحکیہ عاشق و تو معشوق پر میانس کے راز دے نہ پقول اظہار شوے دے نہ پقلم اظہار شوے دے میان عاشق معشوق و رمز میان عاشق معشوق و رمز کرامن کا تبین راہم خبر نیست ائی تم پتہ نشتے دے یار دیر پار امام شعبی ہوئی سر اللہ فلا تطلبو ہو اللہ راز دے دیدی پسی طلب مکوائے دو قول اشدا دریم قول دس ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے
اغوی للہ فی کل کتاب سر و سر اللہ فی القرآن اوائل السور. از امام ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ للہ فی کل کتاب سر و سر اللہ فی القرآن اوائل السور. اللہ پاک ہر کتاب کی اور رازو راز دا اللہ پا قرآن کریم کے اوائل دا سورتنو دی الف لام میم دا راز دا اللہ دے دا چاہتا معلوم ندے. حاکی رسو منگ ذکر کو اب تعبیرات وی اغای مانا ندا لکہ چھ بعضی مفسرین ذکر کری دی چالیف نمبر آسدے لام نسدے مم نسدے اغای تعبیراتی لامانی یا سر دا دا تا تکرار سر ذکر چھ بیا بنائی ماں للہ فی کل کتاب سر و سر اللہ فی القرآن اوائل السور. از ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی المرتضی نے چچا تفوس کا اغوی ان لکل شیئن صفوت و صفت القرآن حروف التحجی. ہاں سر ابو تیشو کا نام ان لکل شیئن صفوت و صفت القرآن ہاں حروف التحجی. اور چاہتے نقل کری دی ان لکل شیئن صفوت و صفت القرآن فی اوائل السور حروف التحجی. ہر یو سی صفد صف عمد سی صفت التفاسید صابونی عمد تفسیر مختصر مگر جامع ایسے بھی نو ہر یو سی دی پارا یو عمد شیوی عمد حصہ او دا قرآن کریم اغسرے اگر دا قرآن کریم اول سورت ندی یعنی حروف مقطعات دی. حضرت ابن عباس درس کو او دغی شاگرد راغی دغی نم دے ابو زبیان زا سرخا زی سرنا زا سر زی رخا نہ زی نہ دا زی دا ابو زبیان بے فتح زا اولا ابو زبیان راغے او دے ابن عباس سے میں تپوس و کچی ابن عباس مل مراد من هذا الحروف و عجزت العلماء عن ادراکها عجزت العلماء عن ادراکها وبطلت خیول الخیال عن لحاقها. علماء دا علم ادراک ختم شوی دے او دا عقول رسائم نشتر دے بچو آرام سرکینا. ابو زبیان توی ابن عباس عجزت العلماء عن ادراکها او بعض مفسرین سے اٹھے کے زیاد کر دے و بطلت خیول الخیال عن لحاقها او دلتا دا بطلا پمانے سستے اے نجی رسیدلی صاحبان عقل دائی عقل دائی الحاق تا. حسین ابن فضل نے چاہتا پوسکا چہ حروف الف لامیم پاوائل دا سورت کی دریس سے مراد دے اغوی حاضر من حروف المتشابہات حاضر من حروف المتشابہات اور اللہ وی چلا یعلم تعویلہ الا اللہ سورۃ آل عمران رقم 8 آیت نمبر 7 هو الذي انزل عليك الكتاب اللہ ذاتے چرا لے گلے دے پتا بانی کتاب منہ آیات محکمات بازی دی قرآن کریم نا آیت ندی محکمات واضح مانی والا ہن ام الكتاب چدا اصل دا کتاب دی دیوانی دار مدار دا مسائل دا کتاب دے و اخر متشابہات اور دیم قسم آیتنا نور چری متشابہات غیر معلوم المراد دی غیر معلوم المراد دی فاما الذین فی قلوبهم زیغ چسنگ آیات پا دو قسما آیات اللہ پا دو قسما نو عباد اللہ ہم پا دو قسما اول قسم فاما الذین فی قلوبهم زیغ فیتبعون ما تشابہ منہ ابتغاء الفتنہ وابتغاء تاویلی وما يعلم تأويله إلا الله نپویگی اصل مراد د حروف مقطعات باندی مگر یو اللہ
هم ها والراسخون في العلم يقولون آمنا به أغلق فعلم كي أغلق فعلم كي چه صفتنه دي سلور پوشه کنا زچه بیعزت نا بیانو با اغیسوی آمنا به زمان پی ایمان راور ده کل من عند ربنا هم محکمات هم متشابه دا دوارا قسم دا آتنو دا زمان رب لگلی دی ومن پی ایمان مکلفیو وما یذکرو الا اولو الالباب مسرار شوی تیک شوان مفسرین او چدری معانی کم لکل دی دا معانی نی دی خوا تعبیرات دی الف لام میم تعبیرات سو کوئی چ الف الف دا اللہ دا عالم ذاتی حرف اول دے چ اللہ کی الف رازی لام دا اللہ وصف اسمی لطیف نہ حرف اول دے اور دا میم دا اللہ وصفی صفتنا اسمی وصفی دا مجیدنا حرف اول دے نمانس شوا اللہ لطیف مجید نش الف دا اسم ذاتی حرف اول دے اللہ لام حرف اول دے دا لطیف نچ اسم وصفی دے او میم حرف اول دے دا مجیدنا نمانا شو اللہ لطیف مجید اللہ مہربان دے رالی گن کے دا قرآن مجید دے قاف القرآن المجید اللہ مہربان دے خاوند لوی شان دے چرالی گلے قرآن دے دالکل کتاب لارے بسی دا یو تعبیر دیم تعبیر علماء کرام ذکر کئی اللہ دا دی اللہ دا اسم عالم حرف اول دے الف اللہ لام دا جبرائیل بے دیو یولس قرات دی لام دا جبریل یا دا جبرائیل یا دا جبرال دا غی حرف آخر دے میم دا محمد دا اسم حرف اول دے نمانا اولیگ اللہ پو واسطہ دا جبریل پو محمد علیہ السلام ذالک الکتاب دا کتاب ٹھیک شو اولیگ اللہ پو واسطہ دا جبریل پو محمد علیہ السلام دا کتاب لاسو خبر الف اللہ لام جبریل میم محمد اس نقطہ اسم اللہ حرف اول اسم محمد حرف اول دا جبریل دا اسم حرف آخر والے راوڑا اللہ اصل دے پرا لے گلو کی محمد صلی اللہ علیہ وسلم اصل دے پاغستو کی جبریل واسطہ و پراوڑو کی حرف آخر دے دے واسطہ و واسطہ اللہ اصل دے پرا لے گلو کی محمد اصل دے پاغستو کی جبریل پمینس کی واسطہ آخر کے حرف راغ جبریل اے واسطہ شو جبریل راوڑ دی قم من اللہ الی رسول اللہ صلی اللہ علیہ وسلم سو کوئی الف اول دے لام لازم دے من مومن دے نمانس اول لازم پا مومن لستل دا ذالک الکتاب دی نور کارنا پری گی دخا اول لازم پا مومن لستل دا ذالک الکتاب دی ٹھیک سو کی الف مخفف دا آنا نہ دے لام چرے الف مخفف دا آنا نشا لام مخفف دا اللہ کی دا لام دے او میم دا حرف آخر دا عالم نہ دے الف مخفف دا آنا نہ حرف اول شا لام دا اسم ذاتی حرف وسط شا لام اللہ امین دا عالمو حرف آخر شا ان اللہ عالمو ان اللہ عالمو اللہ دی پہ مرازت پہ اگم گلتا نہ پہ گئے وقت پہ مزا ہے کہا الف انا لام اللہ
من عالمو انا الله عالم الله ز اللهم چه پویگم پا مراد دی حروف باندی او تا پی نپویگی نو تفیز دا علمو که اللہ تا او تا پا کیا خپل خبری سر بسلستا خو گوما الالف لامین ولما چکم مفهوم زکی آخده اللہ عالم بی مرادی نظر مکی داسی شی الف اللہ شو لام عالم شو امیم بی مرادی کی میم شو مراد شو نو اللہ عالم بمراده الف اللہ لام اور من مراد اللہ عالم بمراده اے طالبانو اے مولیانو زبرگانو اللہ عالم بمراده بمراد دی حروف دے اس ذالک الکتاب نو ترجمہ شروع کا ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین سچ ترجمہ در تو کم نمانے یاد رکھا ذالک الکتاب دغد کتاب کامل دغد کتاب کامل چدا لار خود ان کے دے بیان کامل دے سچ کم مانکم دا اول مانکم بیادت دے ذالک اسم اشارہ دا دا بعید دے پارا دا او کی قریب دے پارا دا تو پاکی جگرے کہے جگرے دل خلاصو ما پوشی گنا او بیا کتاب چدے قرآن کی دا کتاب مفہوم سرے بیا لا ریب اس کی سر نفی دا ریب دا حالانکہ دیر ملحدین پہ پکے ریب کئی اور بیا ادل متقین متقی خواہ چاہتے چھے ہدایت ہوتا حاصل دے اور ادن ور پس راغل دے تحصیل حاصل رہ جی حضرت دا سے ترجمہ کو مچی انشاءاللہ استرازات پہ کی ختمی ہے اور بیا اس طریب لکھا دا کافی ترجمہ چھے پہ تحریری ہلے ہوکے گیا نا نترازن پہ ختمی ہے اے اُس زمانہ کو ماں ذالک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین دیکھ منگا دری ترکیب کو اگر ترکیب چکم زمنگ شیوخ تا پسندیدہ دے زپاغی بانے روانے ما چہ دا ذالک الکتاب دا مبتدا دا اور ہدی للمتقین خبر دے لا ریب فی جملہ معترضہ دا دا یو ترکیب دے اور دا زمنگ دا شیخ و شیوخ مولانا حسین علی پسندیدہ دے انور ترکیبات سے چہ ذالک الکتاب مبتدا دا لا ریب فیہ دا جملہ خبر اول دے ہدی للمتقین دا جملہ خبر ثانی دے دریم ترکیب دے چہ ذالک الکتاب مبتدا و لا ریب فیہ خبر دے او ہدی للمتقین دا خبر دے مبتدا مقدر دے چہ ہوا ہدی للمتقین دے دا دیر ترکیبات تھی خود پر ترکیبی اول بانے باس کو ما زکر چہ دے کہ مقصود حال کی گی ذالک الکتاب مبتدا ہدی للمتقین دا خبر دے لا ریب فی جملہ معترضہ دا مانا ذالک الکتاب دقد کتابی کامل دقد کتابی کامل ہدل للمتقین چی بیانی کامل دے لپار دا متقینو ہدن پر ماند بیان میں واقع سکھا بیانی کامل دے لپار دا متقینو لا ریب فی کتاب بذات خود دا سے کامل دے چہ دا محل در ایب ندے بس دا محل در ایب ندے ہاں کہ سوک ریب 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 کئی دیغی دا ریب والے دا دیغی کم والے دا بصیرت دے کم والے دا علم دے یا مبنا پہ حسد و زدہ بس دین خط و جی بلا نشت پہ تفاصیروں کے او نور بل تزویم خوچ ماتوی دا یاد کہا لا ریب فی ند دا قرآن محل دریب محل دریب ندی ریب نا بالکل پاک و صاف دے چھ ریب نشتے نو شک پا طریق اولا نشتے زکا چھ دا شک سبب دے ریب مسبب دے شک درجے اول دا ریب درجے اعلی دا فنفید اعلی سرا نفید ادنا اشوا نفید مسبب سرا نفید سبب اشوا لا ریب فی دا کتاب محل دریب ندے نو چھ محل دریب ندے نو محل دا شک ندے ہاں کسو کہ ریب ریب کئی ایسی ریب باسی کو نہ کہا وقتی خوشی نہ کہا ہاں کسو کہ ریب ریب کئی لکم منکرین دا قرآن چی دی دا دری کم علمی دا
دا دغی کم والے دا بصیرت تے یا محمول دے زد و اناد باندے اس ٹھیک شوا زدیان دی انادیان دی قرآن محل دریب ندے لکہ مفسر لکی کہ چرت شک کئے نو غور سترگی پکی خخی کا پکی سترگی او خیر آتا اور تر قیامت پوری نشی خو دے نو سلک شک دے دا خو محل دریب ندے اکی سوک ریب ریب کئی ناغم سرے اگا بنا بر تعنت تے بنا بر زد دے بنا بر کم علم دے او کم بذاتی دا تشوا یا حسد دے اما قرآن لیس بی محل ریب لیس فیه ریب یا اماما بہتر اسو ترتیب سرائمہ لیس فیه ریب یا اماما انما ریب بالقول الكذوبی لیس فیه ریب یا اماما انما ریب بالقول الكذوبی اے اماما دیکھ یار ریب نشتہ دے اکی سوک ریب ریب کئی داری مرتاب قول غلط تے دا شک نہ ڈک دے آبا دک خرازی اللہ ذالک الکتاب لا ریب فی دا اعتراض دے چھ ذالک الکتاب لا ریب فی دا الکتاب مفرد دے لا ریب چکم دے نفی دا ریب دے آو دا نفی نرازی مگر ما بین دا کلمتین جملتینو کی دا نسبت تے اغیل پار جملی پکار دی او کتاب مفرد دے نو دا سنگا لا ریب سر نفی دا ریب صحیح کی آو سا خبر تکو ما کچھ کم زمان طریقہ ترتیب دا ذالک الکتابو دا قرآن دا کتاب دے اس کتاب مفہوم گن دی خواہر اسو ذکر کو پہ دی باندی یو مشہور اعتراض دے خلق کئی وی دا ذالکا ندے دا اسم اشارہ مبہم دا او اسم اشاری مبہم ذالکا سرا اشارہ پا آغا سید سرکی چھ مشارن الے موجود نی مشارن الے غائب وی یا بعید وی دا پا ملیانو کی مشہور خبر دا کہ ذالکا دا اسم اشارہ دا او پا ذالکا سر اشارہ یو دا سی سیست کی گی چاہ بعید وی غائب وی موجود نوی اور قرآن خود دا قصیب دا قرآن دا پوشی بلی بانے تزدستان سو مسئلہ دا ذالکا اسم اشارہ دا او دی سر اشارہ ستا کی گی یو داسی مشارن الی تکی چغ بعید وی او قرآن کو قریب دے عین دقہ دے نو پزال کسر اشارہ سنگ صحیح شوا و اسی اکرا او صحیح دا ادا یو خبر دا زما اصطلاح دا اسی اکرا او بالکل صحیح دا علماء دیر پار یو مسئلہ یاد کہ بیان جوابونا کوما خو اسی مسئلہ یاد کہ علماء پا دی اتفاق دے چی حرف اشارہ صرف زا دے صدی زا حرف اشارہ دا بس ہر کلا چی مخاطب مقصود پدی زا سرا تنبید مخاطب وی نو الت اور سرا ہا لکھی ہا حرف تنبید دا ہا زا وے دا ٹھیک شو وے دا ہا حرف تنبید شوا زا حرف اشارہ شوا کلا چی متکلم مخاطب بیدار کئی او زانت متوجی کئی نسوئی ہا تنبیہ ورگی ہا زا لکہ ہا انتم خبردار تاسو اے تاسو اچھا ہاں انتم ترجمہ سنگا اے تاسو ہم بیا روس مائے کو خبردار تاسو اسی حرفی اشارہ زا دا او چکل متکلم خپل مخاطب ل تنبیہ ور کئی نو پاول کی ہا حرف تنبیہ تل کی وی ہا لا کله چی متکلم خپل مخاطب سر خطاب کئی وجی کنا خطاب کئی اور تعین د شی کئی نو لام اور کاف خطابی ور سر پیوس کی لام تا ک ت ہا زا لی کا حرف خزا دیکھنا زا اسم اشارہ شوا لی کا لی کا کافی خطابی شوا
پدی کم ایقاز دے اے زا دا لے کا کہتے ہیں اسے پوچھوی اسی حرف زا دے او پا اعتبار دا اصل وضع سرا چاہتا وضع لغوی ہوئی نو حرف ہا حازا او حرف ذالکا دا دوار لپا دا مشارن الے قریب دے پار استعمالی گی اما چی منگوئی چی ہا حازا قریب دے پارا و ذالکا بعید دے پارا دا وضع عرفی دا نکی وضع لغوی یا دا استعمال عرفی دے نکی استعمال حقیقی خوش بدیوانے دا اصل مسلک دا علماء دے نو پا دی نکتی سرپ ذالکا اشتراط ختم دے اصطلاح اصلی وضعی اگر ذالکم لپار دی قریب رازی لکا حازا چم لپار دی قریب رازی اور زبر افتوخیم چی ذالکا قریب دی پارا دے حازا بعید دی پارا دے یا سو آیتون دی ذالکا دی پارا گورا دیتا دی امام رازی خبر ذکر کم وارو سورت بقرہ اتش پیتا قالوا لنا ربك يبين لنا ما هي قال انه يقول انها بقرة لا فارض ولا بكر اوان بين ذلك ازدلتك ذلك اشارة چاہتا دا فارض و بكر تدا داخل بالکل قریب دی اوان بين ذلك اے بين الفارض والبكر سورة يوسف گورا الله آیت نمبر 37 و دیر شمو گورا منز غنی کی گورا قال لا یاتیکما طعام ترزقانه راب نشیتا سدوارتا طعام الا نبأتكما بتاويله مگر ما بخبر کری تاسو په تعبیر دې خوب سرا قبل ان یاتیکما ذلکما دغه تعبیر چې دې مما علمنی ربی ذلکما کما چې خطاب وکړه ذلکما دا تعبیر د خوب تاسو دواړو توی ما چې دا دغه علوم نه دې چې ما ته زما الله خود لیدی اور بتا چدا لکھا خوب تعبیر لے لے شو لکھا داس سے ٹھیک شو یو پان اور پسی والا یو پنزوس اور دو پنزوس ہو گورا اللہ اللہ قال ما خطبكن اذ راوتن يوسف عن نفسه قلنا حاش لله ما لم نعلم من سوء قالت امراة العزيز الآن حصص الحق أنا راودته عن نفسي وإنه لمن الصادقين ذلك دا بيان كماوك والدانش ذلك ست إشارة دي قريب دي بيان تا ذلك دق في سلزما بحق يوسف جدا دام زكوك ليعلم أني لم أخن بالغيب جدي تفتو لغي عزيزي مصر تا جدي غير موجود گئے كي ما دي خيانت نده کرے اس بالکل قریب اشارہ شو سورۃ الصاد گورا قلت التحازا گورا اللہ سبحان اللہ سبحان اللہ آیت یو کم پنزوس اور بیا اور پسی در پنزوس گورا وذکر اسماعیل والیسع وذی الکفل وکل من الاخیار هذا ذکر هذا قریب تشر بیا اور پسی گورا وعندهم قاصرات الطرف اطراف مکیورا متکین فیها یدعون فیها بفاکهة کثیرہ وشراب طلب کئی بدوی پا جنت کی دخل و غلمانونا میوی ڈیری نو شراب قسمہ قسم
وائن دوم ادوی سخبئی پترخ کی جخ پخ قاصرات الطرفی کت ساتن کی دنظر اطراب امزول حاضا. اس ہزار آگے اس مشارہ قریب تھا نا ادا کو جنت کے بھائی نال تک بہت حاضا آگا میوی آگا شراب آگا قاصرات ما توعدون لیوم الحساب. ظاہر چی روان شے یا یقال لهم هذا بیا چی قیامت شے. ٹھیک شوا علماء ذکر کی چی دادی یوم الفضی استعمالی گی اصل مسئلہ بیانی پوشوی ذالکا کہ وی چی شارت بعیت دا دا استعمال عرفی دے اما وضع حقیقی دا ذالکم لپار دی قریب رازی خبر اخلاص شوا او حوالی دی پارا دا یو تفسیر زان سر نوٹ کا کہ بیا دی سبا واغست کرا او کہ نال اس طرح ہونے دا دیم جلد صفحہ نمبر 13 ما سکھا دے دا اگدہ خبر دی ذکر کی ما شاء اللہ دیر خست خبر رکھے آخر کے دے چکلا خلاصہ ذکر کی وی وَإِذَا سَبَتَ هَذَا فَنَقُولُ اِنَّا نَحْمِلُهُ هَا هُنَا عَلَى الْمُقْتَزَ عَلَى مُقْتَزَ الْوَزِ اللُّغَوِيِّ لا على مقتضى الوضع العرفي وحينئذ لا يفيد البعد ولأجل هذه المقاربة يقام كل واحد من اللفظين مقام الآخر إلى آخره. صفحة 13 امام رازي پر دیوان دا بخشی دقیق بحث کرو والحمد لله رب العالمين. لہذا پر دی مسئلہ کشکال ختم شو چه ذالک قرآن دلتا دی و ذالک بعید دی اولان جا جوڑا شو دا اصل خستہ خبر آوان نور کے علماء تفصیل لکھل دی حکم در تذکر کوما یو قول علماء ذکر کی ادا سے سوالات تھی پوشوی چیرے کا دا ذالکا دا اسم اشارہ بعید تدا اور قرآن کریم خو قریب دے ذالکا سے اشارہ دی کتاب تسنگ کی گی علماء ذکر کی چی دا قرآن ذالکا دا سورت بقرہ مدنی سورت تے اور دین مخ کی شپگ اتیا سورتوں مکی نازل شی لکھ مگر تو سورتوں نے کیلو 28 مدنی دی شپگ اتیا مکی دی ذالکہ کی اشارہ آغ سورتوں تشویدا چکم دا قرآن کریم دا سورت بقری مخ کی نازل شی دی نمان شوا ذالک الکتاب آغا سورتنا دا قرآن کریم چکم مخ کی دا سورت بقری